مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں۔ انچو گوادر ءَ بک اسٹال ءِ سرا کتاب کاروان ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ جتگیں بک اسٹال کہ استیں آئی ءِ سرا پولیس ءَ بیڑ برتا و کتابانی وانگ ءِ سرا بلوچستان ءَ چے بندشیں یا ہمے کتاب کہ استیں ملک ءِ مختلفیں بک اسٹال یا بک شاپاں بہا باں، بلے وھدے کہ کتاب بلوچستان ءَ کاہاں، خاص طور پر گوادر ءَ، اے اینٹی اسٹیٹ پرچا گوشگ باں۔ گپ ءُ تران برجاہ، ماجد سہرابی صاحب مئے گوما ہمراہداری کنگا ایں کہ آ سید ہاشمی اکیڈمی سینئر رہنمائے، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سہرابی صاحب۔ وعلیکم السلام واجہ، جوڑ ڈڈے وش۔ اللہ احسان سر، تئی باز منتوار تو وت کشت مراگش ءَ ہوار ئے۔ تو ماجد صاحب، ما گپ کنگا ایں چونکہ ترا تو شری سرپد ئے گوادر ءَ گوستگیں روچ ءَ بک اسٹالے جنگ بوتگا، پولیس ءَ کہ استیں آئی سرا بیڑ برتگا و کتاب ہم قبضہ کتگ اتاں۔ ہما انتظام کار کہ استاں بک اسٹال ءِ یا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ رہنما گرفتار کنگ بوتگ اتاں۔ تو شما چے سرپد بے کہ پولیس ءِ نیمگا، حکومت ءِ نیمگا اے وڑیں ایکٹ کنگ بی یا اے وڑیں اقدامات کنگ بی کہ ہمے تاثر بی کہ بلوچستان ءَ کتاب ءِ وانگ ءِ سرا ہم پابندی؟ تو بلوچستان ءَ کتاب ءِ سرا پابندی کہ استیں، شما سرپد بے پرچا پابندی؟ یا اے ہمے کتاباں کہ ملک ءِ مختلفیں علاقہاں، مزنیں شہراں بہا باں، بلے بلوچستان ءَ کاہاں کہ اے اینٹی اسٹیٹ کتاب گوشگ باں، گوشگ ہمے بی کہ شانی توکا ریاست مخالف مواد ہوار ایں۔ بچہ واجہ تو گپے کناں نا، اصل مسئلہ اشی نا، ادا من یک گپے زی چیا بھی لکھتا سوشل میڈیا کہ اقرا وان، اللہ تعالیٰ گوشی، ما اسلامی جمہوریہ ملک پاکستان، پاکستان وانگ سرا زور بی۔ خوف، ترس، چیئیں کہ ادا ما ہمے گپ کنگیں کہ ادا بچکاں اے بک اسٹال جتا، شوق بیتگاں، چک وانگیاں، بچک وانگیاں، جنک وانگیاں، ترا چی پرابلم ایں؟ اگاں علم دئیگ لوٹے بلوچستان ءَ، زانت دئیگ لوٹے بلوچستان ءَ، اگاں بلوچستان تئی استیں اسٹیٹ حصہ بہ بی، شوق بی، وانگ ءَ بل۔ تو ماجد صاحب، دومی نیمگ ءَ ما اے ہم گندیں کہ یک جوازے انتظامیہ ءِ نیمگ ءَ ہمے گوشگ بوتگ کہ این او سی گرگ بہ بی، بک اسٹال وھدے کسے جاں این او سی گرگ بہ بی، چونکہ پاکستانی ملک ءِ آئین نہ گوشی کہ کوئی کتابے دکانے پچ کنگ بی یا بک اسٹالے جنگ بی، آئی سرا این او سی ضرورت ایں، احتجاج ہڑتال ءَ تو سمجھا کہ تو شما چے سرپد بے کہ بک اسٹال ءِ این او سی ءِ جواز پرچا پیش کنگ بوگا ایں؟ تو انچیں سوالے کنگ ءَ ئے، ترا من ہچ گوشت نہ کناں، بلے ہمیشہ کہ ترا گپ کتا، بلے احمقاں۔ دنیا ءِ لاہور ءِ مستریں بک اسٹال، لاہور ءِ مستریں بک اسٹال پاکستان ءِ۔ کراچی ءِ اردو استیں بازار ءِ، بلوچستان بازار نے۔ کجام استیں ٹرینڈ بی، کجام چیز بی، کسے بزنس شروع بکن، ہمے کتاب بہا کنگ ءَ، کتاب بہا کنگ ءِ واسطہ اگاں این او سی ءَ ملک ءَ لوٹی نا، گڑا ملک ءِ توکا علم نہیں، من دگہ چی بگوش۔ تو ماجد صاحب، دومی نیمگ ءَ ما گندیں کہ گوادر کہ استیں، انچو کہ گندگ بی کہ اودا ادب ءِ، لٹریچر ءِ مرکز ایں، بنجل زانگ بی، نامی ادیب، دانشور اودا ودی بوتگاں۔ ما گندیں کہ سید ظہور شاہ ہاشمی ءِ وڑیں مردمے، استاد عبدالمجید گوادری صاحب ءِ وڑیں مردمے، مجید سہرابی صاحب ءِ وڑیں مردمے۔ تو گوادر ءَ ہر سال کہ استیں ما گندیں کہ بک میلہ جنگ بی، ہمے کتاب، ہمے بک اسٹال جنگ بوتگاں، ہمے بک میلہ بہا باں، ملک ءِ مختلفیں دمگاں دانشور، ادیب، صحافی کایاں، ادب ءِ سرا، لٹریچر ءِ سرا یا سیاسی سرحالانی سرا گپ ءُ تران کنگ بی۔ تو آیا شما سرپد بے کہ آؤکیں وھداں ایشی سرا ہم پابندی امکانات ہستاں کہ ادا مردم میاہاں یا شعور ءُ آگاہی پیدا مہ بی؟ نہ، مردم کایاں، مردم کایاں۔ اے تئی سوال پدا کوسچن منا ایش کہ مردم نہ، مردم کایاں، بلے اگاں پابند جنگ بیت۔ اچھا۔ شعوری طور ءَ اے عمل صحیح چی بی؟ مطلب، ادا ڈپٹی کمشنر حمود الرحمان ادا استیں چی برانڈنگ لائبریری ہے۔ 4 کروڑ لائبریری علم دا نا۔ بالکل۔ اچھا، سید ہاشمی اکیڈمی وعدہ کتا کہ چہ بنائنا ما اپ گریڈ کنا، درائیں کتاب دیاں، ٹیبل دیاں، کتاب درتے ادا و علم بی۔ عجب، ما حیران آں، منی گپ ءَ گوشدار نا ادا، تو چے گوش ئے؟ تو مردم ءَ علم ءَ دانش ءَ دارگ ءَ دارے؟ مطلب یک گپے کناں، یک گپے کناں، پوائنٹ ءَ نوٹ کن، کوڈ کن، بدے بی گوں۔ دنیا انسان کتاب نہ وانی زندگ بیت نہ کن، دنیا انسان کتاب نہ وانی بالا بیت نہ کن، بالا بی۔ اے دارگی۔ و مستریں غلطی ہمیش انت شانی۔ او اے سنگتاں کتاب جتا اسٹال با کنگا۔ تو اسٹیٹ چی بکن؟ اسٹیٹ مردماں امپروو بکن، اسٹیٹ مردماں اسٹیبلش بکن، اسٹیٹ مردماں سے شوق بکن۔ تو چار گونڈو برے، چار بچک برے ہستیں، اودا چی ہستیں، تھانہ FIR کنے، اے وہ نفرت پیدا کنگے تو۔ اور دگہ گپ مکناں، ہمیں پارٹیز ہستاں نا، مئے شمئے۔ ایر ہستے BNP گوشے، نیشنل پارٹی گوشے، من BNP مردماں، اشانا بھی اسٹینڈ زیرگا بغیر اے بھی سروائیو نہ کنے، ایک بار ریکارڈ منی تا بدے۔ تو مائی صاحب، دومی نیمگا ما گندیں کہ انچو تو اے گپا گوشگا کہ موجودہ ڈپٹی کمشنر حمود الرحمان صاحب آ گوادرا 4 کروڑ لاگت ءَ یک لائبریری جوڑ کنگا ایں۔ جی ہاں، بالکل۔ اچھا۔ آیا 4 کروڑ یک لائبریری ہے یا ظہور شاہ ریفرنس لائبریری اڈ کنگے؟ او آئی ءَ سید ہاشمی اکیڈمی آئی ءَ را استیں مینٹین بنائینگ ءِ وعدہ زرتا و کتابی مردم، منی وتی تجربہ ایں۔ اچھا۔ اے شوقیں مردم تو منا گوں ذات پات ءَ دگہ قوم ءَ حرکت نہیں، منی اشیں کہ استیں آ سک شوقیں مردم ایں۔ بلے من ترا گپے کناں۔ گناہ سے کئی گئے نا، گناہ ہمیں پولیٹیکل پارٹیز نے۔ منی گپا ریکارڈ کن، بدے خدا بچار۔ آیانی رول باز کمزور ایں، چو کمزوریں رول ایں، چو من نزاناں دگہ مئے کرا مثال، اے زمانگ ءَ مثال نہ دیاں، چو ہمائی رول ایں، شر۔ تو مائی صاحب، انچو کہ ما ڈپٹی کمشنر صاحب کہ ہستیں، آئی تو گوشگا ہے کہ آئی کنٹریبیوٹ کنگا ایں سید ہاشمی۔ ایگزیکٹلی، ایگزیکٹلی، وائی not? مطلب گپے کناں، مطلب گپے کناں۔ ہاں، مطلب گپے کناں۔ نہ، نہ، تو سر۔ منی گپا گزار، منی گپا گزار۔ جی، جی۔ اے 4 کروڑ لائبریری بنن گوادر کلات بنن، منا بلکہ مردم من اعتراض بکا کہ ماجد تو یک درآمدیں مردمے گپا چی کنگا۔ He is doing so. ما منسٹر بیتگیں، ما CM بیتگیں، ما پورے سسٹم ءِ توکا بیتگیں، ما لائبریری بنائے تا۔ نہ، بالکل۔ تو نہیں، مائی صاحب، کئی کمزوری ہیں، کئی کمزوری ہیں سر، کئی کمزوری ہیں۔ سیاسی جماعتانی، پارٹیز منی گپا درست مرچی بدو ٹک ٹاک بدے۔ نا، تئی ماجد صاحب، تئی درستیں گپ ریکارڈ آ اور ایز it is چلا۔ دومی نیمگا ڈپٹی کمشنر صاحب جو ہستیں، اگاں کنٹریبیوٹ کرنے، باز مزنیں آئی رول ہے۔ منی گپ ایشی، منی گپ ایشی کہ یک کنٹریبیوشن بہ گئے، من آئی چینا۔ نا، سر، آئی تعریف ہر کس کا۔ اور سر، ہمیں ڈپٹی کمشنر زیارت ءَ ڈپٹی گپے کناں، چرے بلوچستان ءَ گوادر ءَ کہ اسے 2000 ءَ کہ پورٹ اڈ بیتا، بلوچستان حکومت ءَ کسا نہ گوشتا اسکل مردم پیدا بکا، ٹریننگ سینٹر پیدا بکا، ٹرینر مردم بکا۔ اے وت بہت اڈتگا گھر کی نا۔ بالکل ہو۔ تو ماجد صاحب، ہمیں جو حمود الرحمان صاحب وھدے کہ زیارت ءَ ڈپٹی کمشنر بوتا، آئی ءَ اودا کتاب دوست ڈپٹی کمشنر ءِ لقب دیگ بوتا، اودا لائبریری کتاباں چہ آباد کتگاں، ہمے کارا گوادر ءَ کنگا باز جوانیں عملے، بلے موجودہ جو عمل بوتا، کتاب بک اسٹال سر چاپا جنگ بوتا، شما ذاتی طور ڈپٹی کمشنر صاحب ءَ گوں رابطہ کتا؟ جی، گپا گزر، مانی، گپا گزر۔ جی، جی۔ ریگریشن سے کجا ایں؟ ریگریشن ہمود ءَ کہ من نزاناں، ظاہر ہے، ڈسٹرکٹ ہیڈ آباد بداریت تے۔ ایشی حمایت بالکل نہ کناں ما۔ نو فیور آف ہم۔ بلے جنرلی ای موومنٹ کہ چلگے مارنگ ہے۔ گپا گوشدار۔ جی، جی۔ اے پارٹی کہ مردم آگاہی مدے۔ منا ادا بچہ، ادا تو کنسلٹ کنگے ڈپٹی، ادا ڈپٹی کمشنر ادا کنسلٹ نہیں، بالکل نہیں۔ ادا بلوچ موومنٹ گوننگو۔ یک مردمے کہ استیں ادا کتاب چی پچکاں، کتاب جاگے پچکاں، کتاب باگ کاں، ای جو دیسی ءَ چکاریں؟ ترا دگہ، ترا جستے من کناں کہ الطاف ترا جستے کناں۔ جی، جی۔ تو منا بگوش کہ استیں DC ءَ کوئٹہ اسے قلات ءَ لائبریری پچ کتا، گوادر ءَ بلائیں لائبریری کنگے، گوادر ءَ درستیں کار کنگے۔ بالکل۔ بلے منا بگوش، اے تئی تحریک ءِ موومنٹ ءِ، ہمے مستر مستریں موومنٹ والا پارٹی کجا؟ صحیح۔ ترے گپے کناں۔ راستہ۔ بس سینیٹ ءِ سیٹ ءِ واسطہ بلوچستان ءَ وا کنگ، بس صوبائی اسمبلی ایڈجسٹمنٹ کنگ، پہ وتی استیں حقاناں گار کنگ ءِ واسطہ استیں ایڈجسٹمنٹ کنگ، کمپرومائز کنگ۔ من ماجد سہرابی نہ منی۔ راست ہے۔ بالکل حقیقت گپے۔ بالکل، بلے پولیٹیکل پارٹیز کہ ہستن، تئی گپ راست ہیں، آ بالکل ذمہ داراں، اے کتابانی سرا چاپا جنگ، اسٹوڈنٹس گرفتار کنگ، آ بھی خاموش ہیں، چونکہ تو بی این پی مثال دا، یہ گوادر مزنیں آلریڈی ہستیں، نیشنل پارٹی ہے، یا یہ وھد حق دو تحریک ہے، آ بالکل منظر عام غائب ہیں، و دومی نیمگا حکومت نامی چیز گندگ نبی، آئی ہم ہچ موقف دیما نہیں ہے۔ جی۔ شما ایشی چے پیم چارے؟ ترا گپے کناں، ما بیسل قوم مرتگینی، we have died. اچھا۔ ما بحیثیت القوم یک ڈیولپ، من نزاناں، مارنگ doing, she is doing something, you know. بلکہ مارنگ مارا پاد بکن، مئے رنگ گاریں۔ اچھا، سر۔ جی۔ نہ، نہ، گپا گوزر نا۔ جی، جی۔ مارا گو سمی مارا پاد بکن، مارا رنگ گون نہیں۔ من ترا گپے کناں، مثال دیاں۔ آؤ۔ دلکن باندا پارٹی ءَ بکشاں، گپا گوزر۔ ما گورنمنٹ، ڈاکٹر مالک سب دگہ پارٹی بیتگاں یا بی این پی مینگل چی کتا چہ بلوچستان ءِ واسطہ؟ ریکوڈک کیس چی ہے؟ ریکوڈک۔ گوادر پورٹ کجا رستہ؟ ادا ہمیں پی آئی اے جہاز ایک لینڈ ایئرپورٹ بحال کتا۔ ببخش الطاف بھائی، من سر بیٹا ببخش۔ نہ، نہ، مسئلہ ٹھیک ہے سر، تئی گپ بالکل راست ہے، کتابانی سرا گپ بوگا۔ تئی باز باز منتوار ہیں سہرابی صاحب، بالکل تچک و راستیں گپے، پارٹی نانی ذمہ داری بوگ لوٹی۔ تئی باز باز منتوار تو وت کشت مراگش ہوار بوتے۔ من ادا چاروکاں ماجد سہرابی صاحب چونکہ وت گوشگانی تعلق چہ بی این پی آئیں، تو چونکہ آئی ودا سید ہاشمی اکیڈمی سینئر باسک ءِ آئی ءِ عہدیداری تو آ گپ ءُ تران کنگا کہ پولیٹیکل پارٹیزانی کردار بایدیں بوگ لوٹی و کتاب کہ استیں شعور و آگاہی ودی کن و کتاب وانگا چہ پولیٹیکل شعور پیدا بی، ہمے سیاسی جماعت کہ استاں آ کتابانی مثال ءَ دیم وتی کتابانی سرا پابندی جنگ بی، اسٹال بند کنگ باں تو آہانی موقف دیما نیے یا آ اسٹینڈ نزوراں۔ حکومت نامیں چیز نیں، حکومت کہ استیں بالکل خاموش ایں، حکومتی موقف دیما نیے، انتظامیہ موقف و دومی نیمگا پولیس کہ استیں موقف دیما نیے۔ اور موجودہ ڈپٹی کمشنر صاحب کہ استیں حمود الرحمان صاحب، چونکہ ماجد سہرابی صاحب گوشگا کہ آ سید ہاشمی اکیڈمی کہ استیں، چونکہ گوادرا آئی دفتر ایں یا گوادرا آئی بیس گوادر ایں، تو آئی ءَ اپ گریڈ کنگا ایں، دومی نیمگا 4 کروڑ ءِ لاگت ءَ یک لائبریری جوڑ کنگا ایں۔ تو ہمے ڈپٹی کمشنر صاحب وھدے کہ زیارت ءَ بوتا تو آئی ءَ را کتاب دوست ڈپٹی کمشنر لقب دیگ بوتا، آئی ءَ بازیں لائبریری پچ کتگاں، کتاب آورتا۔ تو ڈپٹی کمشنر ءِ کردار کہ استیں بالکل مثبت ایں، بلے موجودہ ایکٹ بوتا یا اسٹوڈنٹس گرفتار کنگ بوتگاں، کتابانی سرا چاپا جنگ، قبضہ کنگ بوتگاں، تو بایدیں ڈپٹی کمشنر ایکشن زرتیں۔ بریک ءَ زوری، پدا شما نیمگا کائیں، گیشیں گپ ءُ تران کنیں۔